El Allah'u şeydi, Moyi Mukaddes Hazretleri, Ebu Bakır Sıddîk'i diyor. Ebu Bakır Sıddîk'i razıyallahu. अस्सलाम वालेकुम नाज़रीन, मैं हूं उमेश मयासिर, एक नए ब्लॉग के साथ हाजिर खिदमत। आज हम जा रहे हैं डंगे बचा, वहां पर सुना है एक ज़ियारत शरीफ है। अभी हमें फ़िलहाल उस ज़ियारत के बारे में कुछ नहीं पता है, किसकी ज़ियारत शरीफ है। इंशाल्लाह पूछ के आपको बताएंगे किसकी ज़ियारत शरीफ है, और फिर इंशाल्लाह ज़ियारत भी होगी। अल्हम्दुलिल्लाह अब हम निकले हैं ज़ियारत शरीफ की तरफ। ये ज़ियारत शरीफ बारामूला से 20 किलोमीटर दूर है, रफ़ी आबाद डंगे बचा रोस में है ये ज़ियारत शरीफ। अल्हम्दुलिल्लाह हम पहुँच चुके हैं ज़ियारत शरीफ। ये आप देख सकते हो बिल्कुल मेरे सामने है ज़ियारत शरीफ। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर या रसूल अल्लाह करम। ज़ियारत शरीफ हज़रत अबू बकर सदीक यारे गार अवल व बाबा संगर रशीद साहब रहमतुल्लाह अलैहि। माशाल्लाह ये है ज़ियारत शरीफ। अभी हम अंदर चलते हैं और ज़ियारत भी करते हैं और कुछ बात भी करते हैं इस ज़ियारत के बारे में। अस्सलाम वालेकुम। Müşehidi Hazreti Baba Sangreşi Sahib Rahmetullah Aleyh Beş Aman Sayyid Kayyevzi Sayyid Kamar Dinsi Sayyid Tabret Dinsi Askeri Ümmü Şehir Nam Mar Nur Nam Osman Şümeyara Müşehidi Alam Alam Dari Kaşmi Rahmetullah Aleyh Şu Yaması Şu Asli Treyim Reşid Baba Sangreşi Şu İslam Badasmaz Martna Gecai Yusuf'a Yüçü یہ ہسا پنچان وہرین یت جنگلس من اسمت پن خلیف ہت اتہ جائے تر ونان مسجد نری تک مسجد بنم بیچ تک نار زیر ون موجود تر مز عبادت کر پنچان وہرین ام جنگلو گاس کم کچ عبادت یہ جنگلس من لیکن یس ونان یت سنس گام راز وس اس ناو اتھ اس ونان راز وس مطلق ڈنڈک ون ڈنڈک ون ڈنگ وچس
اچھی دیکھیں آبی جنگل ہسا اس کیا موجود مد سن سفل پورہ مد سن سفل پورہ دیکھ توجہ اہس اتی ہسا یم بزرگ عبادت کر خدا یہ نور نامس مز ملان اہس کی اہس درو ہت محفظ خان ام سن یہ نقشہ کی ہسا یہ تریم یہ اس لیے ماننا عام طور گ بابا سنگر شی رحمت اللہ علیہ اخ پان یہ تشریف تھوت بیہد خلیب ام علاوہ موجود مقدس محمد صلی اللہ تہند موی مبارک یت سانہ بستی مز آج گئی کم سے کم پانچ ویری علاوہ علاوہ یہ بارہمولہ اکس نش تصل حاجی احمد اللہ تہند بڑ بابن تم پہ حاجی پیمت نا تم کرم ست حج پیدل تم دہن پہ تر عربس مز مدینہ پاکس مز اکس گرس سم زبردست یم سات تہ آز یور یم سات ہتھ ہتھ آو امس سر بڑھو دوستان پہ وون ام امس گو دلس من ام موی پاک محبت مے گھس اخا ملن بہ نمہ ملک کشمیر کشمیر تہد ون تم یہ تہد ون تم سی گو جلب گرج نبی رسلی کریم سمس حجس گو دک میون مہمان یور ان یہ ہسا مشتاق گوت عاشق گوت امس دیزو یہ امان یہ تہد ون پہ پی تم ہتھ نا حاجی حاجی تمو اکی حاج کور اینڈس پہ ون بہ سائیں پہ سہ وائی تکمیل ووت بجر آس سہ گام پہ گام شہر پہ شہر ہاں یہ زیارت پہ وون تم سان بزرگن زٹھ گھر دک مے دیو تم مقام مے ہسا اجازت آمت موی مقد زی تھانس آج گئی اہس پنژہ ویری ہاں پنژہ ویری یہ اہس ہاں اخ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم بیس تم ٲخری جمعہ پہ جمعہ دم زوہ جمیل ثانی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ونم نویم یسا امہ دہ ہاں تو یہ ان شاء اللہ یور واتان زائرین تہ شب خان تہ واتان ان شاء اللہ اسلام آباد پہ واتان تمام عالم واتان شکر اللہ تعالیٰ کن نم موی مقدس سمہ زیاد سی فیض یاب دم یتھ علاقہ ان شاء اللہ فیض یاب بیہد عرس مبارک کر یہ منا عرس کن نہ پتہ حس کہ نہ تہ پتہ آمت کر آمت یور علامدری کشمیر رحمتہ اللہ علیہ سنز کتابہ منہ نیران علامدری کشمیر سنز کتابہ منہ نیران یم ہسا یہ تریم ریش تریم تریم ریشر دپان شیم تر اس اہم دہ پہ اس خائے شریف اوسمت پر زیارت اچھا ٹھیک ٹھیک زبردست لوگ نشان دراو نہیں ہاں سہ کھاور تم وقت شب ماجہ شریف آسان زپور پھل درود محفل گژھان اصل پٲٹھۍ رات شب خانی گئی تہٕ یہِ کُس دۄہ چھُ ییٚمہِ دۄہ ییٚتہِ زیادٕ چھِ لوٗکھ یِوان تمہِ دۄہ چھِ کالے آسان یہِ چھِ زیارت یِوان تَمے دۄہ ہاونہٕ بس تمہِ پتہٕ چھِنہٕ یِوان تمہِ پتہٕ چھِنہٕ یِوان سُہ کمہِ دۄہ چھُ آسان اچھا ٹھیٖک ٹھیٖک
تو یہ کس آسان یہ خدمت مز تہ مز کس آسان سری آسان اچھا ٹھیک تہ آسان الحمدللہ زیارت مکمل ہو چکی ہے اب ہم نکلتے ہیں گھر اگر آپ آج کا ہمارا یہ ولاگ اچھا لگا تو ہماری ویڈیو کو ضرور شیئر کریں اور اگر آپ ہمارے چینل پر نئے ہو تو ہماری چینل کو ضرور سبسکرائب کریں ملتے ہیں اب نیکسٹ ویڈیو میں تب تک کے لیے بیٹھے اللہ حافظ